بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حم عين سين قاف. كذلك يوحي إليك وإلى الذين من قبلك الله العزيز الحكيم. له ما في السماوات وما في الأرض وهو العلي العظيم. تكاد السماوات يتفطرن من فوقهن والملائكة يسبحون بحمد ربهم ويستغفرون لمن في الأرض ألا إن الله هو الغفور الرحيم. والذين اتخذوا من دونه أولياء الله حفيظ عليهم وما أنت عليهم بوكيل. وكذلك أوحينا إليك قرآنا عربيا لتنذر أم القرى ومن حولها وتنذر يوم الجمع لا ريب فيه فريق في الجنة وفريق في السعير. ولو شاء الله لجعلهم أمة واحدة ولكن يدخل من يشاء في رحمته والظالمون ما لهم من ولي ولا نصير. أم اتخذوا من دونه أولياء فالله هو الولي وهو يحيي الموتى وهو على كل شيء قدير. وما اختلفتم فيه من شيء فحكمه إلى الله. ذلكم الله ربي عليه توكلت وإليه أنيب. سبحان ربك رب العزة عما يصفون. وسلام على المرسلين والحمد لله رب العالمين. آمين. اللهم اجعل القرآن لنا في الدنيا قرينا وفي القبر مؤنسا وفي القيامة شفيعا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا. ئامىن. شۇ ئوقۇلغان قۇرئانى كەرىم، شۇ خەيرلىك ئىشلارنىڭ ساۋابىنى مۇتەۋەپپا مەرھۇم ئەزىز يۈسۈپ ھەسەن ھاجىمغا خالىسەن لىللا بېغىشلايمىز. ئامىن. مەرھۇمنى ئاللا ئۆز رەھمىتىنىڭ سايىسىدە قىلغاي. ئامىن. ئۇلۇغ قۇرئانى كەرىمنىڭ شاپائىتىگە مۇۋەپپەق قىلغاي. ئامىن. ئامىن. ئاللا قەبرىسىنى نۇرلۇق قىلغاي. غەرىقۇ رەھمەتى ئىشايەسى جەمە. برحمتك يا أرحم الراحمين. تقبل الله. بىرىنچىسى، سبح اسم ربك الأعلى. جانابى ئاللانىڭ تەربىيىتىنى ئۇنتۇماسلىق. ئاللا تائالا بىزنى ئۈچ قاراڭغۇلۇقنىڭ ئىچىدە ياساپ، يخلقكم، ئەستەغپىرۇللا، يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث دەيدۇ. ئۈچ قاراڭغۇلۇقنىڭ ئىچىدە ئاللا تائالا بىز بەندىلەرنى تەربىيەلەپ، شۇ يەردە ئۆزى مۇشۇنداق ئەھسەن سۈرەتتە چىرايلىق دۇنياغا كەلتۈردى-دە. دېمەك، شۇنداق تەربىيە قىلغۇچى ئاللانىڭ تەربىيىتىنى ئۇنتۇماسلىق. ئاللاغا سەجدە قىلىش، ئاللاغا ئىبادەت قىلىش، ئاللاغا تەشەككۈر قىلىش. ئىككىنچىسىچۇ دېسە، ۋەتەن. بشنو از نی چون حکایت می‌کند. مەۋلانا رۇمىنىڭكى مۇشۇ ئۆزى ئەدەبىيات شېئىرى. بشنو از نی چون حکایت می‌کند، وز جدایی را شکایت می‌کند دەيدۇ. سەھەر ۋاقتىدا مال ۋاققىلى چىققان بالىلار نەينى تاڭ نۇرىغا چالسا، خاۋالىق ئۇخلاۋاتقان كىشىلەر، سەھەر ۋاقتىدا تۇرۇۋاتقان كىشىلەر ئۇ نەينىڭكى ئاڭلىغان ئاۋازىدىن تەسىرلىنىدۇ دەيدۇ. مۇڭلۇق چىقتى بۇ دەپ. ئۇنىڭ جۇدالىقتىن شىكايەت قىلىۋاتقانلىقىنى بىلمەيدۇ دەيدۇ. يەنى ئۇ ئىلگىرى مېنىڭ ئانا ۋەتىنىم قومۇشىستان ئىدى. مەن شۇ قومۇشىستاندىن ئايرىلغاندىن كېيىن دەيدۇ، مېنىڭ نەچچە يېرىمنى تېشىپ، ئىچىمدىكى ماغزىمنى ئېلىۋېتىپ، مۇشۇنداق چىقىرتىۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، دۇنيادا ھەرقانداق شەيئى، ھەرقانداق كىشى شۇ ۋەتەنگە بولغان مۇھەببەتنى ئىزھار قىلىش، ۋەتەندىن جۇدالىقتىن شىكايەت قىلغانلىقىنى بايان قىلىۋاتىدۇ ئۇ ئالىم. ئۆزى ۋەتەننىڭكى، ۋەتەنگە بولغان مۇھەببەتنى، ۋەتەننىڭكى ئۇلۇغلۇق ئۆزى ئەھۋالىنى چۈشەنچە بېرىۋاتقان گەپ. شۇنىڭ ئۈچۈن، بشنو از نی چون حکایت می‌کند، وز جدایی را شکایت می‌کند. ئانداق بولغاندىكىن نېمە دېگەن بولدى ئەمدى دېسە، ۋەتەننىڭ تەربىيىتىنى ئۇنتۇماسلىق. ۋەتەنگە بولغان مۇھەببەتنى ئىزھار قىلىش، ۋەتەن ئۈچۈن تۆھپە قوشۇش. ۋەتەننى دوست تۇتۇش. يەنە. ئاتا-ئانىمۇ ئۈچىنچى تەربىيەچى، واعبدوا الله، ئاللا تائالا، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. ۋە ھۆكۈم قىلدى سېنىڭ رەببىڭ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، شۇكى ئىبادەت قىلماڭلار، ئى بەندىلىرىم، ئى مۆمىنلەر، ئىبادەت قىلما، ئى بەندەم، ئى مۆمىن، ھەممىمىزگە ئاممەتەن ھەمدە. إلا إياه، مەگەر شۇ خۇداغا ئىبادەت قىلىڭ، ماڭا ئىبادەت قىلىڭ. وبالوالدين إحسانا، ۋە يەنە ئاتا-ئاناڭغا ياخشىلىق قىلغىن. إما يبلغن عندك الكبر، يا يېتىپ قالسا سېنىڭ ئالدىڭدا ئاتا-ئاناڭنىڭ بىرىگە قېرىلىق، أحدهما، ئىككىسىنىڭ بىرىگە قېرىلىق يېتىپ قالسا، أو كلاهما، يا ھەر ئىككىلىسى يېتىپ قالسا، أف ولا تنهرهما. ئەمدى ياشانغان ۋاقتىدا ئالدى-كەينى گەپ قىلىپ قويىدىمەسمۇ؟ شۇنداق ۋاقىتتا، ئو دادا يا ئانا، تۇرسا دەيدىغان بولۇپ كېتىپسەن دېمەڭلار. دادا، ئانا، سىزنىڭمۇ توغرا. مېنىڭچە مانداق قىلساق قانداق بولار دەپ سىلەرگە تەكلىپ بېرىڭ دەيدۇ. ولا تنهرهما دېگەن ئۇپ، ھېلىقى، قويغىنا ياكى دەككىۋەرمەسلىك. مۇشۇنداق ئۆزى. أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. ئېيت ئاتا-ئاناڭغا ناھايىتى كەڭ سۆز قىلغىن. شۇ ئاتا-ئاناڭغا خۇرسەن بولىدىغان، ئاتا-ئاناڭ رازى بولىدىغان سۆزنى قىلغىن. واخفض لهما جناح الذل من الرحمة. ۋە پەس قىل شۇ ئاتا-ئاناڭغا خارلىقنىڭ قانىتىنى دېگەن. ئاۋۇ ھېلىقى توخا چۈجىلىرىنى قانات ئاستىغا ئېلىۋالىدىكەن-دە، دۈمبىلىرى چىقىۋالغان مۇنداق قانات ئاستىغا ئېلىۋالغان. رەھمەت، ئوخشىتىپ مىسال ئەمدى. واخفض، ۋە پەس قىل ئاتا-ئاناڭغا خارلىقنىڭ قانىتىنى دېگەن. دۇئا قىلغىنكى، ئاتا-ئاناڭ قېرىپ قالغان ۋاقتىدا رەھمەتتىن. وقل رب ارحمهما، ۋە ئېيتقىنكى، ئى ئاللا، ئاتا-ئانامغا رەھىم قىلسىلا. ئۇ نېمەرسىكەنكى، تەربىيە، كما ربياني صغيرا. ئۇ نېمەرسىكەنكى، تەربىيە قىلدى كىچىك ۋاقتىمدا مېنى. شۇنداق ئۆزى قوينىغا ئېلىپ، يۈرىكىگە تېڭىپ، مۇشۇنداق ھۆرمەت بىلەن بېقىپ، پەرۋىش قىلىپ چوڭ قىلغان. بۈگۈنكى كۈندە ئاتا-ئانام مېنىڭ كىچىكلىك ھالىتىمگە كېلىپ قالدى ئەمدى. شۇنداق. ياشىنىپ قېلىپ، كىچىك ھاجىممۇ دەيتتى. ئۈرۈمچىدىمۇ ھېلىقى بىر قېتىم تويغا چىققان ۋاقتىدا مەنمۇ چىققان، شۇ يەردىمۇ شۇ سورۇندا دېيىلگەن. مۇشۇ تەربىيە قىلغان، ئىچىنى ئۇنتۇمىغان بىر بۈيۈك بەندە بولدى. ئاللانى ئۇنتۇماسلىق، ۋەتەننى ئۇنتۇماسلىق، ئاتا-ئانىنى ئۇنتۇماسلىق. ئەسلىنى ئۇنتۇماسلىق، ئۆتمۈشنى ئۇنتۇماسلىق. مەن مۇشۇ ئۈچ تەربىيە قىلغۇچىنى ئۇنتۇماسلىق. مەزمۇن. ئامىن. قالوا إنا لله وإنا